ብሂወቶም ፍቕርን ሓድነትን ዝምህሩ ህያቦም እምነት ሓደረኦም ሕውነት መጻኢኦም መቐዲሞም ዝእምቱ ትብዓት ዘለዎምን ዝህቡን ዓበይቲ ፈላጣት ዓቃላት እዮም ኣብ ህይወት ወዲ ሰብ ንዘለዓለም ዝነብሩ። መንፈስ ዝሕድስ ሓድነት ዘትርር ብዘገምታ ዕምቆት መቕረት ፍቕሪ ዘፍልጥ ብሕብረት ምኻድ ሓላል ምዃኑ ዘዘኻኽር ክብሩን ዓብይን ህይወት ዝሓትት እዩ። ንስለ ፍቕርና በቲ መብዛሕትኡ ሰብ ክርድኦ ብዝኽእል መንገዲ ብደርፈ ኣቢሉ ኣብ ውሽጡ ብዙሓት ዝነብር ዓብዪ ሰብ ምተብሃለ መንሰይ ተልዒሉ ቆሪጡ ካብለፎ ኦፊለር ከምህር ማሃየም ሸባ ብ1948 ዓመተ ምህረት ኣብ ወረዳ ሳዕስዒ ጻዕዳ እምባ እንዳ ወይዘሮ ተባሂላ ኣብ እትፍለጥ ቁሸት ግራዝማች ኣለማዮህ መለስን ወይዘሮ ቀለብ ገብረ መስቀልን ዝተባሃሉ ሓረስቶት ወለዲ ውላድ ናይ ምርካብ ዕድሎም ብተደጋጋሚ ሓደጋ ሞት ስለ ዘንጸላለዎም ንተሰመረልና ኢሎም ብእምነት መብዛሕትኡ ትግራይና ሓደ ሜላ ሃቀኑ ብጾም ብጸሎት ዝውለድ ቈልዓ ነባ ኪሮስ ሓደ ራኻ ኢሎም ተመጻቢዖም ክዕብይዎም ዝተመነይዎ ይተረፈን ንስድራ ግራዝማች ኣለማዮህ መለስ ታሽዓይ ውላድ ብኣባ ኪሮስ ተረኺቡ። ኪሮስ ዝብል ሽም ድማ ተዋሂብዎ ፍርቁ ጸጉሩ እናተላጸየ ዓበይን ተጸዋታይ መሳርሒ ሙዚቃ ብሳይንሳውን ፍልስፍናውን ቅነ ዝሓዘለ ግጥምታት ጸሓፊ መሃዝ ዜማ ኣወሃሃድ ሙዚቃ ዘያማይ ተባዕ ብትግራዋይነቱ ንጻት እውን እንተኾነ ዋላ ንሂወቱ ከይሰስዐ ትግራይ ዓደይ እናበለ ዝሓለፈ ብሓፈሻ ብኪነ ጥበብ መለክዕ ዘይብሉ ክእለት ዝተዓደለ ኣርቲስት ኪሮስ ኣለማዮ ብመጽባዓ ተረኺቡ ብመጽባዓ ዝዓበይ ውረይ ዝመ ኣንጉዒ ብዝስ ልሳንይቡ ድነይ ክምስ ኣኸተይ ኦርኮኒ ኣራሕበበይ ኣንጎዒይ ፍስስ ብዝብል ዘይምኡ ብዙሓት ይዝክርዎ ተሰሚዖም ብዘይጽገቡ ህያው ስራሕቱ ድማ ኩልሻዕ ይለዓል። ኣርቲስት ኪሮስ ኣለማዮ ዕድሚኡ ንትምህርቲ ምስ ኣኸለ ኣብቲ ኸባቢ ዝነበረ ቤተ ክርስቲያን ብምኻድ ሃሁ ቐጺሩ ቐጺሉ ድማ ብእግሩ ናብ ከተማ ፍረወይኒ እናተመላለሰ ክምሃር ጀሚሩ። ኣብ ከተማ ፍረወይኒ ኣብቲ እዋን ንሱ ዝተኸፈተ ቤት ትምህርቲ ካብ ረብዓይ ክፍሊ ብላዕሊ ከምህር ስለ ዘይኽእል ናብ ከተማ ውቕሮም ርሑ ክሳብ ዓርብ እናተምሃረ ጸኒሑ ንኣጋምሸቱ ድማ ናብ ዓዲ ወይዘሮ ብምኻድ ምስ ስድርኡ ጸኒሑ ንሰሙን ዝኾን ቀለቡ ተሸኪሙ ድማ ኣጋምሸት ሰንበት መልሲ ናብ ውቕሮ ይገብር። ኣብዚ እዋን መሳርሒ ሙዚቃ ምጽዋትን ብዘፈር ሙዚቃ ኣብቲ ኸባቢ ዝረኣዩን ዝተዓዘቦን ቐልጢፉ ናብ ተግባር ብምሽራፍ ዝለዓለ ኽእለት ዝነበረ ኪሮስ ኣለማዮ ዝሓዞ ዘይሰድድ ብሩህ ኣእምሮ ዝተዓደለ ከም ዝነበረ መተዓቢቱን ስድርኡን የዘንቱ።
عودت هيوت كيروس كتسيل الله كالاي برك تمرتو اما قلا حصي يوحنس نا تمهاره خلو بتقوان زنبره بوليتيكا وهاهو ادغت بهبرت بمخاد تمرتو قاريطو نامو يا ممهرنت اتون غنا غنزغنا فر موسيقى اسل زنبره كلتي بحبار يخدو نبره بشحنت شعتم ايتن سانت شعتن امته مردما ጋዜጠኛ ሬዲዮ ኢትዮጵያ መስነበረ አርቲስት ካሳሁን ወልደገይርግስ ተራኺቡ ምስጉጅለ ባህሊ መናእሰይ ከተማ አድግራት በመዃን ናስታት ሽድሽተ አዋርህ አብ ከተማ አድግራት ተቀመጠ። ኪሮስ ንፈለማ እዋናይ ካሳሁን ወልደገይርግስ ግጥም ዝኾነት ዜማ ሒዙ ናብ መድረኽ መሰስ በለም ዶሚነየ አይከማለለ ፈለማሽ ሕንት ሸዓተ ሚእትን ሰብዓን ዓመተ ምህረት ሰበ ስልጣን ስርዓት ደርጊ ካየድ ዝነበረ ምንቅስቃስ ተሓሕት ክንክ ኢሎም እኳ እንተሓሰቡ እኳ ደኣስ ብግልባጡ እናነሃረ ዝመፀ ቃልሲ ምዃኑ ዝተረድኡ ነዚ ከም መፍትሒ ዝተጠቐምሉ ድማ ብርክት ዝበሉ መናእሰይ ትግራይ ብዘይገለ ጭቡጥ መረዳእታ ግዳይ ቀይሕ ራዕዲ ኮይኖም ኣርቲስት ኪሮስ ኣለማየ እውን ካብኣቶም ሓደ ነይሩ። ኣብቲ ቤት ህንጻት ድማ ብዙሕ የሳቀይዎን የቕጥቅጥዎን ነይሮም። ካብዚ ሓሊፉ ድማ ጨርቀብ ኣፉ ብምግባር በልስቲ ሕዚ ድረስ እናበሉ ይላገጽሉ ዝነበሩ መርመርቲ ስርዓት ደርግ ድምብርፅ ከይበለ ሓሊፉ። ኪሮስ ኣብ ቤት ህንጻት እናሃለወ 23 ለካቲት 1970 ዓመተ ምህረት ንዝኽበር ዝነበረ በዓል ዓወት ዓድዋ ነቶም ምስኡ ዝተኣሰሩ ወገናት ደርፊ ደረፈሎም። ንዘክሮም ናይ ቀደም ወለዲ ሓብ ሒባቶም ዘፅንሑላ ዓዲ ንዘክሮም ናይ ቀደም ወለዲ ሓብ ሒባቶም ዘፅንሑልና ዓዲ እናበለ ክደርፍ ዝተዓዘብዎ ሰበ ስልጣን ደርግ በልሕዚ ክልተ ማራፅ ለካ ሓዲኡ ሞት እዩ ኣትኻልኣይ ድማ ደሪፍካ ዘሸፈትካዮም መናእሰይ ሕዚ ድማ ደሪፍካ ናብ ካምፕ ደርግ መልሶም ዝብል መቸም ሙያ ብልብን ድዩ እቲ ዝተጀመረ ቃልሲ ውፅዓት ንድሕሪት ከምዘይምለስ እናፈለጠ ምድራፉ ቐጺሉ። ኪሮስ እታ መራር ቃልሲ ከይፈተንካያ ማርኪዘም ለንዘ ኪሮስ ኣለማዮ ብድሕሪ እዚ ናይ ርጉዕዝኡ ናብ ኣዲስ ኣበባ ዝገበረ ፍላማይ ኣልበም ሙዚቁኡ ድማ ምስ ባንድ ሸበለይ ብምዃን ነይሩ ዝሐተሞ። ፍቕረይ ሸውላሎ፣ መልክዓ ዝድነቕ፣ ዕምበባ ስየን ዝኣመሰሉን ኣብ መንጎ እዚ ድማ እቶም ዘይደቀስሉ ደርጋውያን ንኻልኣይ ግዜ ኣሰርዎም። ድሕሪ 5 ዓመት ኣብ ቤት ማእሰርቲ ጻንሒቱ ኪሮስ ኣብ ስራሕቱ ዝለዓለ ምልዕዓል ፈጠረሉ። ኪሮስ ንፉዕ ገጣሚ እዩ፣ ጎበዝ ደራሲ ዜማ እውን። ልዕሊ ኩሉ ግና ኪሮስ ብደፋር ስራሕቱ እውን ዝፍለጥ፣ ንፖለቲካዊ ዛዕባታት ዝፍትሹን ብድፍረት እውን ዝነቅፍን ስራሕ ተወፊዩ ሓሊፉ። ባህልን መንነትን ተጋሩ ዕሪ ዝፈልጥ
درگا خلن کبابیتات تگرای بزمو قانیون دکتر ارتیست کیروس علمایو کمهورات پولیتیکا رکعت حسابات ارخی قوزت امت کیان نیروم نیمت اگز اغری بزر این نبیو نیرو یبلو بزحات موزیکو زدامتوم نابنت سلیم امنت اغیتونی دک عدین استدافونی یبل کل ادما قبل سمويتون تمن تاريفو انت صهر حواتون اتسلام ما بين لخي اتسلام ما بين لخي كل التدك انو نوادي اخي سبدو يلي سبدو يلي تناي وشت اي زفلت اللي زولو بتعمر الزن تحسابات شمو لعل درافي حافي لكرا اقيرو موايم افقر كابد هو مستسرحو زرزر سرحتو انقو عيفسس انا هبتعسلي والعامق الى شوك بلانيلو وزتا تقيسكا عغم مقلاب كيروس مرد ايكال اما حبراو من نوابرو بفلاي مستد راخاخو ينكاد تحلفو دحار دما اقو عزو هوات كوينون تتفلالة بزعبات زعبا خلو خبابي سد راخا كابو حالفون ناو تقزاخي ترفا بتتحرفا يدمسو غيرو يزم بهوات اللخو كسع موتي كل منافق ايوم سدرا بيتي مقالستي بفلاي بفلاي ابو يدي ولاديتي بهوات اللخو كسع موتي دكتور ارتست كيروس لعلنا هزبن حيل حفاشن بمقلات ديموكراساون هزباون سب انو كساب كنده يناي مخان زغلت انزر عين ايا كينات ينيروم نابنت مقروم رماي قندران اي كبدي ابل عليخا حفاشي فرادي ابزبل زيمو حفاش فراد مخانو بزرزر ارقين قليسونيم كيروس نتقرأي بتاز فلتان زخلان مويوي قلصا بتتعوم اندبتو بزيمان قطمن حد اوان كيروس ابيو عدخا الوم نزحاتتو وملاش انتهب اب تقرأي ولوم موكو تقرأي ابي انتبلو واي نئيسات ان انتبالكوس تقرأي عدي قرميمكم شرميمكم تنقنس اللي بمبال أبحاد النت تقرأي انتقارون زلو تصنوع امنات قالي تصحاليفهم كيروس سلستة تقمتش حنت شعتم ايتن سامانان شدشتان عامت امرات كابزابع انكفات استملقات علم تقرأي عدي من اخوان النابلة كي منو حاليفهم عي من اخوان كيروس علمايو بلوز قد اماي زي اماي رح زي كونس بفلاي دمان تقرأ عدو زنورو فقري بتعمي بزقرم كالات يقل زنيرون تقرأ عدي عدو خوعنت تباهيلكي عدو بلس تباهيلكي عدو دخا تباهيلكي تقرأ عدي لمو قني اخرعكي
عدي جنا بموخانكي تقرا عدي خوري علكي عدي ورك بموخانكي نابلا زدرفن كمو دما بدرفتاتو طرح زي كونس نفوع تلهاين بهلن من النتن هزب تقراي اطبقو زفلت ولاد هزب تقراي نيروم غمايا غمايا اتنيا اتنيا مغان عدغا مكبلن مغنى عدغة مثلاني قيع غرة غرة اسعر اسني ابشي متخى قدمي عبلاني قلت يلا اي كاملة اتغاني كعر قوري كعصا غني اما انقدي قلوات كمني اما انقدى اي قلوات كمني رقمك اشاني غني يفتح الكيت اما غحايا بالغن ولا تقوم اي اقوم اي اي كرسا تاريخاتنا يا بهلي تليتي مش كبرة حنباطي التلعلي نحنا نرشع عنو تاريخاتنا يا بهلي حنتي تدخمت حنتي اتورثا تزيد خمت ليلة تحدثا حدا تدخم حدا يزورشو او رش بهلنا ايو نشو زح ورشو بوسا نزرئي زلو هنقوتا دليوتي قنفل او رش كتاوتا قرعاتنا اي توبيا ناي تقراينا حبن او رش بركوبيا ابا او راجاتن زلالاي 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 مثناي عقمي اتاو مثناي عقمي اللي حدرت عمي اللي حدرت عمي اللي حدرت عمي حول حول ما سيخنم للكم او لغنم للكم انتم قعد سيلنا نسبة لكم سلام سلام انت لكم دو وطانا يا غفتا سلمات عبدو وردن ولادس تراخم نادي تراخم نادي ميسي حبالي ميسي حبالي العقامة ميسي حبالي كيروس ابو هيوات زمنو الموسيقى تقرنيا بليسوس تتعوتن ببلتشا خابز فلت ان حدا خويني حليفوم نقزيف عبر كتو ادما ينبرستي مغلا ناي كبر دكتوريت كم زهاوي فلت ارتيست دكتور كيروس علمايو ولا بهيوتا يهال لنبر اتوم زمن تشاقرتي نولدو زحالفو سرحاتو قنا لعلم قابر خوينوم زنت علمي لعلوم عبر الوكينات كيروس علمايوم مرأيات صنعات حادنة كيروس قبل بكلهم تجارو زل علماون هيون كل ينبر